اسلام عليڪم دوستو اسان جي يوٽيوب چينل تي ڀلي ڪار دوستو اڄ اوهان لاء ولاگ کڻي آيو آهيان آئون مرچين کي ڏيون پيا پاڻي هينئر ۽ آئون پاڻي پيو هلايان ۽ هي مل ته ڀرجي ويو مرچن جو ۽ اها به داڙ ڀرجي وئي آهي ۽ ٻي داڙ تي پاڻي مونکي هلائڻو آهي ۽ پاڻي اهو بلڪل پاڻي آهي ڪون کلو پاڻي بلڪل نه آهي آئون هينئر اڄ مون چالو ڪيو آهي ڪالهه ڀور مون چالو ڪيو ۽ اڄ وري پاڻي پيو ڏيان مرچن کي. ڪالهه هو پلاٽ ڀرايوم، هن سائيڊ پلاٽ هو ڀرايوم ۽ اڄ وري هي پلاٽ پيو ڀرايان جيڪو هي ڏسي سگهو پيا اوهان. ۽ پاڻي ڪافي ڏاڍي کوٽ لڳي پئي يقين ڪر پاڻي بلڪل سنڌ ۾ ته هاڻ ذرو به ناهي رهيو يقين ڪر. ۽ وڏو مشين هو بند ڪري ڇڏيوم پاڻي ٺپ ڪونه آ وري ننڍو مشين چالو ڪيوم آ ۽ ان جو بور چالو ڪيوم آهي هو بور جو پاڻي آهي هي پاڻ ڏسو هي بور پيو هلي هينئر ۽ هيا ته ڌاڙ هڪڙي ڀرجي وئي آهي منهنجي. ۽ ٻي ڌار تي مونکي پاڻي کولڻو آهي. هي پاڻي اچي پيو مين پاڻي هتان کان اوهان کي ڏيکاريان ٿو ۽ جيڪي مشين هلي پئي اها به اوهان کي ڏيکاريندوس ۽ ڪيڏي وڏي مشين آهي ننڍي آهي ۽ هي پياري مهل اچي پيو هي پاسو ته مون چار ڌاڙيون مڪمل فائنل ڪري ڇڏيون ڀرائي ڇڏيون اها ڪوڏار آهي کڻان ٿو ۽ اڳتي جيڪي پاڻي ڌاڙ آهي اها سماڙو ٿو ڪريان پاڻي. دوستو يقين ڪريو پاڻي ڏاڍو کوٽ لڳي پئي يقين ڏاڍا پريشان آهيون آبادي اسان جي معنيٰ تباهه پئي ٿئي يقين ڪريو ها نه 6-7 لک جي لڳ آبادي آهي منهنجو مرچ لڳل آهي ته مرچ سڙي ويو ته تون اوهان خبر آئون پاڻ سڙي ايندس. هي جيڪو آهي مين واٽر هي واٽر آهي مين اچي پيو پاڻي پويان اتان کان اچي پيو ڀورو جو پاڻي اچي پيو هي پيار مل وڃي پيو ڊگهو ۽ هي پاسو ته چار ڌاڙيون مون مڪمل ڀرائي ڇڏيون آهن ۽ هتان پاڻي مونکي ٻڌڻو آهي وري هن پاسي پاڻي مونکي ڇڏڻو آهي هن پاسي. هي کنڌو آهي هي کنڌو آ مون کولي هن پاسي ٻڌڻو آ آ منهنجي ڪنڌ م پيو آ رومال هي کولي کوليو پٽ رکان ٿو چاهي ڪي نه ته گپن ٻئي مان ڍونڍ ٿيندو ان وجه سان رومال رکيو مان هي هتي ۽ هي کنڌو آهي هي مون کنڌو کولي هن سائيڊ ٻڌڻو هن سائيڊ هن سائيڊ ٻڌڻو پوء پاڻي ڊائريڪٽ ويندو هن مل ۾ هن مهل ۾ ڊائريڪٽ پاڻي ڪراس ڪندو هي مهل وڃي پيو ڊائريڪٽ جتان تڪ ٻڌل هوندي هوڏانهن پاڻي ڪراس ڪندو ۽ هي پاسو آهي هي پاسو آهي مونکي کولڻو آهي هتان مونکي ٻڌڻو آهي هي ته کنڌو کوليو کولي ڇڏيو مان هن سائيڊ ٻڌو مان پهريان هي پاسو ٻڌل هو نه هي کنڌو ٻڌل هو پهريان هن سائيڊ پهريان پاڻي هليو پيو هن سائيڊ هاڻي هو پيار منهنجو ٿي ويو آهي ۽ هن جي ڪري مون هي پاسو ٻڌو آ ۽ هتان پهريان ٻڌل هو هي کولي هن سائيڊ ٻڌو مان ۽ پاڻي ڊائريڪٽ وڃي پيو هن پاسي هي پاڻي اچي پيو هن سائيڊ هي ڊائريڪٽ وڃي پيو هن دار تي پيو هلي ها ڏسو وڃي پيو پاڻي. هي لڳل آ مرچ منهنجو. هي پاڻي وڃي پيو هن سائيڊ. هن داڙ تي پاڻي سماڙو آهي يا داڙ ڀربي پوء وري هي کنڌو کوليندوس هي کنڌو کوليندوس هي کنڌو کولي پوء هتان ٻڌندو ۽ پوء هي پاڻي اڳيان ڊائريڪٽ هيڏانهن نڪرندو. تو هاڻ هلون ٿا جتي اسان جي مشين هلي پيو بور هلي پيو هوڏانهن ٿا هلون. هن وڊيو ۾ اوهان کي اينڊ تائين ڏيکاريندوس ڪي اسان جو بور لڳل آهي اهو پاڻي ڏئي پيو ماشاءالله پاڻي مٺو آهي ٿڌو پاڻي آهي. هلون ٿا اڳيان بور جي طرف. جيڪڏهن اسان جو وڊيو اوهان کي پسند اچي نه ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري ڇڏيو لائڪ ڪمينٽ ڪري ڇڏيو ۽ جاويد سفر کي سبسڪرائب ڪري ڇڏيو. ڏاڍي محنت آ يقين ڪريو ڪمن ۾ نه زمين ڪم ڪار ۾ ايڏي محنت آ يقين ڪريو ماڻهو معنيٰ بيزار ٿيو پئي صفا ڪريو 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 هڪڙا آبادي جا ريٽ ڪونهي پوء ته صفا اسين ته زميندار صفا لا نڪري وڃي يقين ڪريو ته هلون ٿا اڳيان. هي پاڻي به اچي پيو هن سائيڊ ريٽ نه آهي ته پوء بس زميندار صفا پويان آهي. هي پيمپ آ پاڻي جيڪو به اوور جو هوندو آ زياده ٿي ويندو آ هن سائيڊ ته هي پيمپ کوليندو آهيان آئون پاڻي پويان ڪرندو آهي. هي پريون مين واٽر آهي وڏو هن پاڻي ٿپ آهي ڪون. جو ڪسي سڪي ٺڪر ٿي پئي آ. ڪسي سڪي پئي آ. وري هلون ٿا جتي پنهنجو بور هلي پيو. بور هلي پيو نه، يقين ڪريو پاڻي ايڏو پيارو آ، ٿڌو پاڻي برف رکيو پيو آ. اوهان کي هلان ڏيکاريان ٿو. ۽ منهنجو پاڻي هني مرچن مان ئي ڪراس ٿئي پيو ڊائريڪ ۽ ڪناري ڪناري پوء هن سائيڊ پيار وڃي مل پوء ڊائريڪ هو هوڏانهن پاڻي ڪراس ڪري ٿو. ڇاهي ڪري هيڏانهن واٽر وڏو آ، پاڻي بور جو پاڻي زياده پاڻي ڪونه ٿو ڪڍي، انهي ڪري هتان مون پاڻي ڇڏيو وڃي مرچن مان. اسان ته مشين تي پهچي ويا آهيون ۽ هي واٽر آهي وڏو واٽر جيڪو مين واٽر پاڻي اچي پيو اهو وڏو واٽر آهي ۽ اهو هتي مون لڳايو آهي پئمپ لڳايو آهي ته پاڻي هوڏانهن ڪراس ڪري هن سائيڊ نڪري ته ان وجه سان پئمپ به لڳايو مان هي پئمپ مان پاڻي نڪري پيو. اوهان ڏسو پيو هوڏانهن مون پاڻي هلايم هو پاڻي هي به پاڻي اچي پيو. هي مشين لڳل آهي، هي مشين اوهان کي وڊيو ڏيکاريان ٿو آئون ته هن پاسي پاڻي پرت ڪراس ڪري به هوڏانهن ويندو، ڇا جي ڪري هيئن ڊائريڪٽ پاڻي ڇڏيندو ته پاڻي ڊائريڪٽ هن واٽر ۾ ڪرندو ۽ هوڏانهن مرچ مان ڪراس ڪونه ٿيندو ته انهي ڪري مون اهو پئمپ لڳايو آهي ۽ پئمپ اوهان کي ڏيکاريان ٿو. هي پئمپ ڏسو هي پاڻي، هي پاڻي بور جو پاڻي آهي، ڪيڏو ماشاءالله صاف پاڻي آهي ڏسو. ۽ هي انهي ڪري پئمپ لڳايو مان پاڻي منهنجو پرت ڪراس ڪري وڃي ۽ اڳيان هي ڊرم ڀري رکيو مان، مون کي اڄ دوا لڳائڻي آهي. دوا ويندوس گهاري مان وٺندوس پيندوس پوء دوا ان ۾ لڳائيندوس ان مرچ ۾ ٿورو مرض لڳو آهي مرچ ۾. انهيء ڪري پاڻي وري ڪٽي مون ڇڏيو منهنجو ڍاري هوڏانهن پاڻي وڃي ۽ هي نلڪو لڳل آهي ۽ اتان کان پاڻي اچي پيو. هي اوهان کي پاڻي ڏيکاريان مشين رکي پئي آهي. هي سائيڊ بور لڳل آهي. هي پاڻي اچي پيو ٽي جو پاڻي معنيٰ فل ڪڍي ٿو بلڪل اهو ٽي جو پاڻي فل ڪڍي پيو. مشين اها مشين آهي ۽ هو ڊيزل جو ڏٻو آهي. پاڻي ڏسو ڪيڏو پيارو پاڻي آهي ۽ پاڻي اهو ئي منهنجو مرچن پڄي ٿو آخر ۾ جيڪو آئون ڏيکاريومانس. اهو ساليسر هلي ٿو نه ته بور ۾ طاقت زياده آهي، جوس زياده مڇي ڇڪي ٿي، انهيء ڪري مون اهو ساليسر کولي ڇڏيو آهي ۽ جيڪو ساهه کڻڻ وارو آهي اهو به کولي ڇڏيو مان. ڇاهي ڪري هن بور تي مشين هلي ٿي نه هميشه بور تي جڏهن مشين هلي توهان اهي ٻئي ڪپڙ کولي ڇڏيندا هي ۽ هي ته زور مشين الائي هڻي ٿي. انهيء کلو پاڻي آهي ته کلي ڪو مسئلو ڪونهي، کلي ته کلي لڳا پيا ڪو مسئلو ڪونهي. انهيء ڪري مون اهي ٻئي کولي ڇڏيا ساليسر ۽ اهو به ساهه کڻڻ اهو به کولي ڇڏيو. ڇاهي ڪري هي ساهه ٿو گهٽجي ٿو نه انهيء ڪري مشين الائي چوس کڻي ٿي زمين مان هيٺان پاڻي جي ته انهيء ڪري مون اهي ٽپڙ ٻئي کولي ڇڏيا آهن. ۽ هي ريس ساز منهنجو ريس معنيٰ ٿورو رکيل آهي فل ڪونهي رکيل ۽ هو پاڻي آئل ۽ پيچ آهي اهو اهو آئل ۽ پيچ آهي هتان هينڊل هڻي چالو ٿي ته اهو ريس ساز هي چوڪ آهي هي چوڪ آهي هي چوڪ آهي هي چوڪ چوڪ پويان اچي ٿو منهنجون ڇهه لينيون لڳل آهن ڇهه لينيون پويان ڇهه لڳل آهن ۽ پويان جيڪو اها بين آهي اها ڇهه جي بين آهي ۽ مٿي بين آهي اها ٽي جي بين آهي اها مٿي مٿي ٽي جي بين آهي ۽ هيٺي ڇهه جي بين آهي اها لڳل ۽ منهنجي مشين جو پکو به چيڪ ڪري سگهو ته پکو هي پکو آهي هي گرم پاڻي جو اچي پيو هي مٿان ٽانڪي اچي پيو گرم پاڻي آهي هي ڊائريڪٽ گرم پاڻي هيڏانهن ڪراس ڪري پيو هن سائيڊ ڪراس ڪري پيو ۽ بور هي لڳل آهي منهنجو ڇهه لينيون لڳل آهن هيئن هتي زمين اندر ڇهه لينيون مون لڳايون ته هن کي نه معنيٰ ڇهه ست سال ٿي ويا نه اچو منهنجي خيال ۾ 20 سال ٿي ويا آهن يا 22 22 سال ٿي ويا آهن اهو پراڻو زماني جو آهي اهو هينئر ڪونهي لڳل بور اهو پراڻو زماني جڏهن وڏڙا هئا انهي جا پيء ٻيا زنده هئا تڏهوڪو بور لڳل آهي اهو هينئروڪو بور ڪونهي. ته هي هتي ڪڻڪ جو ٽڪر هي ٽڪر مون سڄو وڍي ختم ڪيو. توهان ڏسو معنيٰ ڪيڏو خوبصورت پاڻي ڪڍي ٿو ڏسو ماشاءالله مطلب هتي معنيٰ ڪڻڪ جو ٽڪر بيٺل هو ته هيء ڪڻڪ مون وري ڪٽائي ڪئي آهي هن سائيڊ ڏس اها ڪڻڪ جو ٽڪر هيء ڪڻڪ بيٺي آهي ڏس هن سائيڊ رکو چارو طرف هي ڪڻڪ بيٺل آهي هي ٽڪر مون وري ڪٽائي ڪري پوء مشين رکي ڇا ڪري هتي معنيٰ ڪڻڪ رکو بيٺي هئي هن ٽڪر ۾ رکو ڪڻڪ بيٺي هئي ان ڪري مون مشين سان ڪٽائي ڪٽائي مون ڏانڊي سان ڪري ڇڏي منهنجو وري مشين رکڻي آهي پاڻي ڪونهي ان ڪري مون وري ڪٽائي ڪئي پوء بور لڳائي مٿي هي ڏسو. دوستو اڄ جو ويلوگ اوهان کي پسند شايد آيو هوندو ته اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري ڇڏيو. السلام عليڪم.